ادا؟ بابا هي ڪپڙو ٻاهرين ملڪ جو آ، 250 روپيا ميٽر آ. 200 روپيا ميٽر جي اندر تون ته پرين دڪان. ڇو ته مون کي بيوقوف بڻايو، ڪپڙو ڀلو آ بابا. هن ڪپڙي ۾ ته تند ئي ڪونهي مزي جي. وڙهيا. يار تون سمجهي ڇو نٿو قصي کي، ٻاهرين ملڪ جو ڪپڙو ائين هوندو آ. ڪپڙو ڏيکار بابا سٺو، جلدي ڪر. ڇوڪرا وارو ڪر، ٻيو گراهڪ به آيو آ. بابا وعليڪم السلام، ويهو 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 بابا. مون کي ڪپڙا کپن هئا. هيڏي گهڻي ميٽر آ؟ بابا اهو ڏاهو نڪر. بابا هي ايراني ڪپڙو آ، توهان سان 450 رپيا ميٽر آ. چريو ٿيو آ، دماغ خراب ٿي، 450 رپيا ميٽر. اڙي چريو وري مان آهيان، ها سيٺ کي تون چريو ٿو ڪرين. باقي ڇا باقي بيوقوف ٿا ڪيون ماڻهن کي پاڻ، ايڏو مهانگو ڪپڙو. بابا هي ڪپڙو جيڪو آ اچو آ. ٻيو ڏيکار، سستو ڏيکار. ڇوڪرا ٻيو ڏيکارين. هي وٺو، هي سستي وارو. اهو توهان کي رعايت ۾ ڏينداسين 250 روپيا ميٽر. دماغ خراب ٿيو اٿو، الائي ڇا ڪپڙو ٿا ڏيو پاڻ. اڳي تيل مهانگو، ٻيو توهان جا ڪپڙا مهانگا، غريب ماڻهو وٺي ڇا وٺي؟ تون ڪير آهين وري؟ تڪڙو ٿو ڳالهائين. ڪپڙو کپي رياض ڏي. ڪپڙو ته ڀلو آ بابا، ڏسو ڏسو هيڏي ڏسو. بابا توهان کي ڪهڙو ڪپڙو ڏيون؟ مون کي به گوگل مان 4 ميٽر ڏيکار. هي گوگل اوريجنل. 4 ميٽر نموني. هي اوريجنل اٿو. سلوار ويڪري ڪرڻي آ، 5 ميٽر مان ڪيون. 5 ڀلو ڀلو آ. 5 ميٽر هلي. ٺيڪ آ، 5 ميٽر هالي رک، ڇا مان ملندئي. ورتو اٿو، ماڻهن کي پريشان ڪندو آ شام جو. بابا لين لڳي پئي آ، هي ٻيا به ماڻهو بيٺا آهن، اهو تون ڳالهائين ڪيئن ٿو ته شام وري ڇو؟ ته ڪري ته نه ڪري ته. سيٺا مشڪري آ. بابا توهان کي گهر وٽ ڪپڙا ملي ويندا نه؟ هروڀرو. ڪمال جي ڳالهه آ، اهڙا سيٺيون. سڌو نه ڪيو نه يار. دماغ خراب اٿو الائي ڇا، ڪپڙو وري شام وٺڻ هن مهل آيا آهيون ته ڪپڙو وري شام. وڃون ڀلا اٿئون. پئسا ڏيو. پئسا هونئر جا اوڌر ڪرائڻ آيا آهيون ڇا؟ اوڌر بلڪل بند آ، بورڊ ٻاهر تان ڏٺو هوندو. 5 ميٽر هڻي ته ڏنو. ها 5 ميٽر شام توهان کي ملي ويندا. وري شام؟ اڙي بابا جيڪي ميٽر آهن ميرا ٿي ويا، ڌوئڻ کان موڪليا اٿئون. سيٺ ٺڳا، پئسا ڏيون ڪيش، وري لٽا ملن شام جو. هي چور آ يا گراهڪ آ؟ تڪڙو ڳالهائيندو معنيٰ چور آهي، پڇڻي آهي نه. ڇو پئسا ڪيش ٿا ڏيون نه؟ ائين نه ڪر نه، جيئن تون هروڀرو تڪڙ ٿو ڪرين. اسان جو پنڌ پري آ. پوء توکي گهڻا ميٽر ڏيون ٻڌاء؟ 9 8 ميٽر. ڇوڪرا هڻيس 8 ميٽر. تڪڙ ڪري ڪٽجانء نه، متان ڦري وڃي. السلام عليڪم سيٺ. وعليڪم السلام. سيٺ خوش آ نه؟ اڙي وري منهنجي نقل ٿو ڪرين؟ نقل نٿو ڪيان. اڙي باقي جيئن مان ٿو ڳالهايان ائين تون به ته ڳالهائين ٿو. او سيٺ مان به ائين آهيان، ڀلي هنن کان پڇ. خير ڏيڻو اٿئي يا رڳو ڇيڙو ڪرڻو اٿئي؟ ڪجهه خيال ڪر ته پي نه وڃ ايڏو بلڊ پريشر وڌي ويندوئي. نڀاڳا وري مون کي ٿو تون ائين چوين ته منهنجو بلڊ پريشر وڌي ويندو. آهستي ڳالهاء، گهڻو مٿي نه وڃ، هيٺ لهو، هيٺ. نڀاڳا مان ته صفا هوريان ٿو ڳالهايان. هوريان ٿو ڳالهائين. ۽ ڀاڳا وري مون کي ٿو چئي. بابا ڀوڻا ڪجهه خيال ڪر، ڪجهه خيال ڪر، ڪجهه ماڻهن جو خيال ڪر. نه ٿي خير ڏيڻو ته کڻي ڳالهه ڪر مان وڃان خامخواه کڻي ٽائيم ٿو خراب ڪري منهنجو به ته هنن جو به ته پنهنجو به. نڀاڳا مون کي تنگ ڪيو اٿئي، اهڙو چنبو هڻندوسانء جو لوڻا به ڦري ويندائي. لئي ٿو ڪرين ڙي نڪر هتان، تون وري منهنجي نقل ٿو ڪرين. مان نٿو ڪيان نقل، مان به ٻاتو آهين، سڄي شهر کان پڇو. ها تون به ٻاتو آهين. ها. ته پوء اچ ڀاڪر پائي اڄ ٺاهه ٿا ڪريون. پڪي ياري. صفا پڪي ياري.